نالو. ڪنڊ ڪري ڇڏي. 12 13. اما واش روم هي. ابا هيڏي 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 هيڏي، 2 منٽ هتي بي. نالو ڇا ٿي؟ نالو؟ ها. واش روم ڪندم ماما. ماما، پهرين نالو ته ٻڌاء نه، واش روم ڪندي. کيرو کيرو. هيڏي ته. ماما، زور سان لڳي آ نه ماما، سمجھ نه ڳالهه ڪئي. ها بابا، پهرين جيڪو شيڊول آهي نه، اهو ته پورا ڪرڻ ڏي نه. نالو ڇا ٿي؟ کيرو. کيرو. ۽ پيدا ڪاٿي ٿي؟ پيدا ماما ڪهڙو، مان اين آء سي ڪارڊ ٿو ٺهرايان جو پيدا توکي ٻڌايان؟ مان کي واش روم وڃڻو آ. کيرو نالو آ، بس، نه چورائيندم توهان جا بدنا. ڪارڊ ڪارڊ ماما، ڪارڊ ڏي پوء وڃ. ڪارڊ ڏي هتي پهريون، اين آء سي ڪارڊ ڏي. آهي نه دي. ڪهڙي آ؟ اي لکيل ته يار شي مان ٿي چا. هڪڙو منٽ، هيڏي هيڏي ته يار، ائين تڪڙ ۾ بس ائين بس ڀڄ ڀڄان لڳي پئي اٿو. ڇڙو بيهه ته سهي نه هتي. ڪرڻو ڇا آهي؟ بابا، هتي قاعدي قانون آهن جيڪي، اهو سڀ شيء پڇا ٿيندي، ان کان پوء اندر ويندين تون. لکي وٺ نه. ها، هي لکي مان ٻڌو. ابي جو نالو ڇا ٿي؟ وريام. وريام. ها. زال جو نالو ڇا ٿي؟ فاطمه. فاطمه، صحيح. سس جو نالو ڇا ٿي؟ شبنم اختر. هيڏي هيڏي، اڃا رهيل آهن. اي دير ٿئي ٿي يار، دير ٿئي ٿي. دير ٿئي ڇا جي ٿئي ٿي؟ ڊرائيوري ليسن ڇا تي آيو آهين؟ اسڪوٽر تي آيو. ڊرائيوري ليسن اٿي؟ اسڪوٽر جو ڊرائيوري ليسن نه هوندو آ. هيلميٽ اٿي؟ پوليس وارا آهو ڇا؟ صحيح. وعليڪم السلام. پيشاب ڪرڻو آ. ها. شناختي ڪارڊ اٿو، هي ويزا اٿو، پاسپورٽ به اٿو، سڀ اٿو. صحيح صحيح صحيح. هاڻ ڏس، هي ڇا ڇا کڻي آيو آهي تڪ، هي ڏس. هي ڪاڏي ٻاهرين ملڪ ويندو يا؟ نه سائين، واش روم ويندو، ٻاهرين ملڪ ڇا جي ڪا ويندو؟ واش روم جي لاء معنيٰ ايتريون شيون کڻي اچڻيون پونديون؟ سائين، کڻي اچڻي پوندي، ايتريون ڏيکارڻي پوندي. هي سرڪاري اداري ۾ آهي. هاڻي 2 منٽ بيهو جيترو هو نڪري. ٿي ويو ڪم سائين؟ ها سائين، ها، ڪم ٿي ويو. صحيح ڪيون سائين، صحيح ڪيون. ها، مهرباني سائين، مهرباني. هاڻي مان کي پاس ته ناهي. ها، پاس ناهي، اهو اين آء سي آ صرف. اين آء سي آ؟ ها. سائين، پوء اين آء سي هتي توهان جو پاس کڻي اچو، پوء اچو. گڙٻڙ ٿي ويندي. نه ٿيندي ڪا گڙٻڙ، نه ٿيندي. اچو ڀاء، اچو اچو. شڪر. السلام عليڪم. وعليڪم السلام. هي ڪارڊ ٿي، هي ويزو ٿي، هي ڪاغذ ٿي. ها. علي بي، منهنجو وارو، علي بي. منهنجو وارو. پر مان ڪاغذ ڏنا ٿو هٿ ۾. سائين، ڪاغذ هن ڏنا نه، هلي ان کي ڇڏيو. گل مير ولد نور محمد، ڪريم داد جو پٽ، رحيم بخش سهري جو نالو، سس جو نالو ثمينه. آسما بيهو اندر، اسان ڊبل ويندي ڇا؟ هل ته هل، نڪر يار، هيڏو ڇو ٿا کائو؟ نڪري اچو نه. کائو ڀاء، هر ڪو پنهنجي پيٽ ۾ کائي ٿو، توکي ڇا ٿئي ٿو؟ هاڻي وڃان؟ بي ادا، هيڏي ٿورو ٻڌاء ته سهي نه بابا، اهو فون نمبر ڇا ٿي ڀلا؟ هيڏي هيڏي هيڏي، خدا جي ڪا دعا ٿئيس، شال ويو دا ڦاسي آسي. ابو، هي وٺ ته اي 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 ڀو ڪن ڪري ڇڏي. ها ها ها. هاڻي صحيح ٿي ويو آهين. ها. ڪارڊ ڏي. 440 روپيا ڏي. ڇا جا؟ 440 روپيا. ڇا جا؟ پوليس گهران ٿو، هي ڌماڪن جا آواز ٻاهر اچن پيا. 20 روپيا وٺندا آهن جاٿي ڪاٿي، 440 روپيا. غير قانوني نه تان وس ڪو ليسڻ هيو، نه پاسپورٽ هيو، نه ٻيو هيو، نه ٽيون هيو. پاسپورٽ ڪهڙو؟ مان ٻاهرين ملڪ وڃان پيو، مان جنگ ڪرڻ وڃان پيو، جهاز تي مون کي چڙهڻو هيو، ڇا جي پاسپورٽ؟ سائين، هي جيڪي به پئسا آهن، هي شام شام جو اسان کي آفيسر کي ڏيڻا پوندا آهن. هي سرڪاري اداري ۾ ويندا آهن، اسان کي هر شيء جو حساب ڏيڻو پوندو آهي ته هتي ڪير اچي ٿو، ڪو شريف آهي، ڪو ايماندار آهي، ڪو ڪيئن آهي، ڪو ڪيئن آهي. اهو ڪهڙو ادارو آهي جو انهي جي ڪمائي کائي ٿو؟ کائي ٿو نه، ڪافي ادارا آهن، ڇو گورنمينٽ جا الائي ڪيترا ادارا آهن. آهي 100 روپيو ٿي، 440 ڏي هن کي، ڏندر سامان به اسان اتي رکون، پئسا به اسان ڏيون. سامان پهرين ڌماڪن سان ته نه رکو. ڌماڪن سان نه رکو. السلام عليڪم دوستو، جيئن ته مان توهان جو پنهنجو ڄاتل سڃاتل ميرو موالي، اسان جيڪي به ويڊيا ٺاهيندا آهيون صرف توهان جي کلائڻ جي لاء، توهان جي خوش ڪرڻ جي لاء ٺاهيندا آهيون، پر منهنجا هن چڪر به سبسڪرائبر پورا نه ٿيا آهن. هاڻي مان هي اڌو وڏي مڇن وارو وٺي آيو آهيان هيڏي پيٽ سان، هاڻي اهو توهان کي سمجهائيندو، منهنجي باري ۾ توهان کي پارت ڪندو، من پوء سبسڪرائبر وڌن کيرا، اهو ڪجهه ڪر جيئن معنيٰ جي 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 سبسڪرائبر. جي، سڀني دوستن کي السلام عليڪم، جيڪي به اسان جا چاهيندڙ اسان جا سبسڪرائبر فالوور ۽ پرستار آهن سڀني کي السلام عليڪم دوستو هي مامي مير جو جيڪو چينل آ پهريان به هن جو چينل هيو پر ڪنهن مجبوري سبب اهو بند ٿي ويو سو هاڻي جيڪو ميرو موالي جي نالي سان هي چينل توهان ڏسو ٿا ان ۾ تمام بهترين ويڊيوز آهن ۽ اسان جي پوري ٽيم ان ۾ ڪم ڪري ٿي سو سڀني دوستن کي اهو عرض ڪنداسي ته سبسڪرائبر ۽ واچ ٽائيم جو هڪڙو ٽائيم مقرر هوندو آهي چوندا آهن ته سال جي اندر اهي شيون پوريون ٿين سو اسان جا هن وقت هن چينل تي جيڪي سبسڪرائبر آهن 600 650 آهن ۽ واچ ٽائيم جيڪو آهي سو 2000 آهي تو سڀني دوستن کي اسان هٿ ٻڌي رڪويسٽ ڪيون ٿا ته جيئن اسان جو مهيني جي اندر هي ٽارگيٽ آهي 2000 واچ ٽائيم پورو ٿئي ۽ 1100 سبسڪرائبر پورا ٿين سو سڀني دوستن کي رڪويسٽ آ جيڪي نوان دوست اسان جي چينل کي هينئر ڏسن ٿا انهن کي هٿ ٻڌي عرض ڪيون ٿا ته اسان کي سبسڪرائب ڪيو ۽ شيئر ڪيو ۽ وڌ ۾ وڌ اسان کي ويوز ڏيو اسان جا ويڊيوز ڏسو جيئن اسان جو ٽارگيٽ پورو ٿي سگهي ڇو جو توهان کي خبر آ هي يوٽيوب جو دور هلي ٿو هر ننڍو وڏو ماڻهو يوٽيوب تان ڪمائي پنهنجي گهر جو گذر سفر ڪري ٿو اسان جي به هڪڙي ننڍڙي ڪوشش آهي سو توهان ڀائرن جي مهرباني سان جيڪڏهن توهان جي ٿورڙي جيڪو آهي هيلپ ٿي پوندي اسان ڪو پئسا وغيره ڪون ٿا گهرون بس سبسڪرائب ڪيو ۽ واچ ٽائيم ڏيو اها توهان جي وڏي مهرباني ٿيندي لو يو آل فرينڊ. مهرباني استاد مهرباني. تڪڙو ڇا آهي؟ ڪيو جيڪو پڇي. ٽٽي جا آواز ٻاهر اچن پيا. ڌماڪا جو ٻاهر اچن پيا. نه هي آواز ڇو اچي پيو هتڙي.